Мирзоҷамил Рамазонов паҳлавони бисёр ҳам шинохта ва мардумӣ ки бештар миёни халқ бо номи азиз маъмул аст, андари майдон мешавад бар муқобили ҳарифаш аз кишвари Молдова. Мирзоҷамил Рамазонов бисёр ҳам ҳунари шоиста дорад дар ин ришта ки имрӯз бо яктаки сафед ҳунарнамоӣ мекунад. خب با ادای احترام به همدیگر رقابت آغاز می شود. زورف کنستانتین از مولدووا، مирзоҷамил рамазонов از تاجیکستان با یک تکی سفید رسانجی را در مرحله چهار یک نهایی وزن 71 کیلوگرم شروع نمودند. مирзоҷамил рамазонов یک موضوع بسیار هم دوست داشته دارد که از کمربند می دارد و آن همین گونه پرتاب می کند که حلال. ببینیم در کوتاه‌ترین ثانیه ها مирзоҷамил рамазонов حریفش را به تخته پوش می افتاند که اینجا شور و شوق مخلصان را هم بیشتر می کند. البته اینجا هم ما قبلا هم اشاره کردیم که مирзоҷамил рамазонов واقعا هنر شایسته دارد و ببینیم در کوتاه‌ترین فرصت توانست که با آن همین پرتافت بسیار هم زیبایش حریف مولدووی خود را ناکام سازد. یکی از پرتاف‌های جالب و دیدنی این روز رقابت‌ها هم همین حرکت مирзоҷамил рамазонов با حساب می رود.